تکی سکنے ہو، ماشاءاللہ۔ صحیح پکیاں، میں تساں دسنا، ایہہ خالی دبانے نی پراندی۔ تکی سکنے ہو جنوں، ماشاءاللہ، ماشاءاللہ، اے امباں نا جیہڑا درخت سا۔ پیاری اماں میری سہیلی، مان لو نا بات میری، میں بھی رکھوں گی روزہ، کر لو تیار سحری۔ پیاری اماں میری سہیلی، مان لو نا بات میری، میں بھی رکھوں گی روزہ، کر لو تیار سحری۔ میں بھی رکھوں گی روزہ، کر لو تیار سحری۔ باجی، کیسے رکھو گی روزہ؟ بھوک بھی لگے گی اور پیاس بھی۔ خاموش ہو جاؤ چھوٹی، میں روزہ رکھوں گی۔ ننھی منی پیاری باجی میری، ضد نہ کرو تم ایسی۔ اماں کا بس یہی ہوگا جواب، گڑیا ہے چھوٹی ابھی میری۔ اماں کا بس یہی ہوگا جواب، گڑیا ہے چھوٹی ابھی میری۔ چھوٹی رہو، چھوٹی ہو میری۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، ماڑا نام محمد فیضان، تساں تکی رہے ہو اپنا یوٹیوب چینل ڈڈیال ولاگ ٹی وی۔ امید کرنا تساں سارے بھیناں بھرا بزرگ ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو۔ جیسا کہ تساں پتہ، پچھلے دھیاڑے اساں گئے سے پھرنے ترنے واسطے، اودیوں بعد واپس آئے، کوئی صحت وی تھوڑی خراب ہوئی گئی، فیر ڈیلی روٹین پر ویڈیو وی کونی بنان ہوئی۔ تے فیر میں ہاں اج چلو ویڈیو نا آغاز کرنے، کوئی ویڈیو بنانے آں۔ کافی بندے انتظار کرنے وچ، کافی دیہاڑے مس وی کیتے ویڈیو بنانے آں، کیونکہ ترے چار دن پچھلے وی کونی ویڈیو لائی ہے، کل لائی تے اج مڑی دوبارہ ویڈیو میں لانا۔ انشاءاللہ ہن اگے کوشش یہ ہے پراپر ویڈیو اچھن۔ تے اور ماشاءاللہ رمضان مہینہ جیہڑا پتہ ہی کونی چلیا، 23 روزے اج گزری چکے آ۔ تے آخنے سے سارے لوک جے روزے جنوں اوکھے ہوسن۔ تے اللہ پاک نا رحم رہیا، پہلے تے روزے کچھ سوکھے گزرے، جھڑ رہیا، بارش رہی۔ اس دی بعد وچ کچھ روزے اوکھے آئے سے، کیونکہ اس دوران ہی اوکھے تاں سے کہ کنکاں شنکاں وی کٹنے سیاں اور کافی دھوپ وی سی، جس نی وجہ تھوڑے مشکل ہی سے۔ تے اللہ کرے تے اج وی جھڑ پیا وا، تے ماشاءاللہ بڑے زبردست موسم ہویا وا۔ اور تساں سٹارٹنگ وچ سحری نے ٹائم نے وی کلپ تکے ہوسن، روٹی پکانے نے۔ تے اس دے بعد ہن تساں کی دسنے آں شاتوت نیاں لیلاں، کیاں کافی بندے نی یادگار ہی۔ تساں کی پتہ ساڑے کشمیر ہی زیادہ تر بھیناں بھرا جیہڑے اس لے انگلینڈ ہی، جیہڑے اتھاں نے پیدائش انہیں نہیں پتہ، جیہڑے اتھوں گئے وے، انہاں لیلاں تاں بڑیاں کھادیاں ہوسن۔ تے لیلاں پکیاں ہوسیاں، کافی دن ہوئی گئے، اجے وی ہے ہیاں۔ تے میں ہاں چلو اس نا وی تھوڑا شارٹ بنائی رہا، تساں کی دسی چھوڑاں، تے تساں نی وی یاد اک تازہ ہوئی جاسی۔ اچھا جی، میں ہاں تساں سارے لیلاں دسی چھوڑنے آں۔ تے کس کرے ماشاءاللہ اے شاتوت آ، اک ہونا نا دوا توت، او نہیں، اے شاتوت آ۔ ماشاءاللہ بڑیاں لیلاں اس نال لائیاں وا۔ تے ہور تک رہنے لائق کھانے تے میں تک کون دے کھانا، سچی جیہڑی گل ای۔ اور قدرتی گل ای، میں کھائی چھوڑنا، اے نہیں جے نہ کھانا، مگر کھانے ماڑا دل خراب ہونا شروع ہوئی جانا، اس وجہ تھی میں کون کھانا۔ تے ماشاءاللہ اتنا پھلیا سا، اتنا جے سوچی نہیں سکنا۔ اجے وی تساں تکی سکنے ہو، نال لیلاں اتھا اس نے کچھ سکی گئیاں، کوئی ٹیپیاں خیر۔ تے تکی سکنے ہو کس طرح پکیاں وا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ صحیح پکیاں وا فل۔ کیا تھا کہ بندے بہت زیادہ پسند کرنے ہوسن۔ تے لیلاں نا ایک شربت وی ہونا نا۔ او خیر او دوا ہونا، او کالیاں لیلاں نا۔ اے دوئیاں چٹیاں لیلاں۔ ماشاءاللہ۔ صحیح پکیاں، میں تساں دسنا، ایہہ خالی دبانے نی پراندی۔ تے اسی چوں پانی نکلنا شروع ہوئی جاسی۔ ماشاءاللہ۔ ادھر آ نیمبواں نا بوٹا، اے جنوں اسی پھل شل کونی پے، پتہ نہیں کیا وجہ ہوئی۔ سکنے ہو انجیر نا انجیر لگے وے، تے اجے خیر پکے کونی، کچے، تے انہاں ہی مسئلہ ہوئی گیا کہ گدڑے لگی گئے۔ بہت زیادہ جیہڑا نا او نقصان۔ الحمدللہ، الحمدللہ، جنوں ملوک کتنا پھلیا، سوچی نہیں سکنا، ماشاءاللہ۔ تکی سکنے ہو جنوں، ماشاءاللہ، ماشاءاللہ، اے امباں نا جیہڑا درخت سا، اتھا اساں نے اپنے بیڑے وچ آ، پہلی دفعہ پھلیا آ، تے ماشاءاللہ بڑے زبردست خوبصورت ماکڑیاں انہیں آکھی سکنے آں۔ بچپن نی جنہاں کھادیاں ہوسن تے انہیں تے پتہ ہوسی ماکڑیاں کی ہے۔ تکی سکنے ہو، اے جیڑے اتھا گچھا لاوا، اے دویاں نالوں بڑے، پتہ نہیں کس وجہ سے اے جلدی بڑا ہوئی گیا، اک تے ہور جیڑے نکے نکے جے۔ اساں ہن پکوڑے بنانے سٹارٹ کری رہے ہاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دیسی جا جگاڑ آ سارا، پروفیشن طریقے نال تاں نہیں۔ میں آپ تساں بھیناں بھراں، چلو کافی بندے آخنے سے کہ پکوڑے بنانے، کوئی پرانیاں جیڑی یاد ہے، او ساڑی تازہ ہوئی جائے۔ تے اے کوئی سین آ، تساں نالو نال دسنے جانے آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اصل نیلی مرچی ہے، مگر نیلی مرچی پتہ نہیں اتنی زیادہ چمٹنی تاں نہیں لئی، اس میں دوئی بھی نال تھوڑی بس۔ ہن باساں دڑبل مرچ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تساں اے دسنا کیاں ویسن چھاننا، کیاں کہ اس نے اندر اگر کوئی بھی چیز ہوئی نا، کوئی بھی، او چھانی چ اپر رہی جاسی۔ تے ہے ویسن صاف آ۔ اے تھوڑیاں ٹھوریاں بنتیاں وا، اک اے ہوسی کہ اے چھاننے نال ٹھوریاں اپر ٹکیاں رہسن۔ الحمدللہ، الحمدللہ، پکوڑیاں نا مال تیار ہوئی چکیا۔ تے تساں سوچنے ہوسو اے چینج کیاں کری اس پاتر، جیڑی پہلے سی او چھوٹی سی تے اے جا سامان سا زیادہ ہوئی گیا سا، تے اس مارے بڑی ٹرانسفر کری رہیا سارا میں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں نال دہیں وی پان لاں، ٹھیک ہے، اپروں ملائی کچھ لائی ہے، کچھ ہور لائی نا۔ میں دہیں پاں، تھوڑا ہور مزیدار پکوڑے ہوئی جاسن۔ تساں سوچنے ہوسو کہ اک چیز مس کری گیا، واقعی او چیز مس کری گیا، نمک نہیں پیا۔ اے چنگا تماشا ہوئی جنا۔ میں کوئی بھی چیز بنانا کئی دفعہ تاں آتا جیڑا اے ماڑا تماشا ہوئی جنا، نمک میں ہمیشہ بھلی جانا آ۔ ہن میں نمک پیا وچ۔ ہن اس وقت تیل گرم ہوئی گیا، ہن اساں پکوڑے پانے آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اس تیلا وچ کل بھی بنائے سے چپس۔ نانی اماں بنو نا میری، میں بھی رکھوں گی روزہ، ہاں، کر لو تیار سحری۔ میں بھی رکھوں گی روزہ، ہاں، کر لو تیار سحری۔ ننھی منی گڑیا تو میری، کہتی ہے ٹھیک ہی چھوٹی۔ اماں کا بس یہی ہوگا جواب، گڑیا ہے چھوٹی ابھی میری۔ اماں کا بس یہی ہوگا جواب، گڑیا ہے چھوٹی ابھی میری۔ پیاری اماں میری سہیلی، کل جو تمنا تھی میری، چھوڑی کس بسم اللہ الرحمن الرحیم۔ الحمدللہ، الحمدللہ، ہن گئے پکی۔ تے انہیں کڈساں، کیونکہ تھوڑا جہا ماڑے نا اک ہور وی دھوکا ہوئی گیا، میں تیل گھٹ پیا گھیو، تے میں ہن گھیو وی نال ہور باساں، زیادہ کرساں۔ تکی سکنے ہو، میں سوچنا سا اتنے چنگے بن کون رہے، رنگ تاں ماشاءاللہ بڑا سوہنا آ، اگے پتہ نہیں ہن کیا ہوسی۔ لک تاں ماشاءاللہ چنگی ہے۔ تے ہن او تیل بانے ہور۔ ہن جس طرح تیل گرم ہونا، اس طرح میں ویڈیو لاں سٹاپ کرن، اگلے دفعہ جسلے میں باساں وچ اُلے تساں دسنا۔ وہی ہے آج، کر لو تیار سحری۔ چھوٹی کی ضد وہی ہے آج، کر لو تیار سحری۔ پیاری اماں، میں نے روزہ رکھنا ہے، ہاں، میں نے اپنے اللہ پاک سے نیت کر لی ہے اور وہی اللہ پاک میرا روزہ رکھوائیں گے۔ میری پیاری باجی سنو میری بات، کیسے سہو گی بھوک اور پیاس؟ اللہ، یہ کیسی باتیں کر رہی ہو چھوٹی؟ یہ رمضان المبارک ہے، صبر، تقویٰ اور پرہیزگاری۔ دعا کرو پیاری بہن، اماں مان جائے اور میں روزہ رکھ سکوں۔ میرے پیارے اللہ پاک، روزے کی سب کو دے برکات، تیرے بس میں ہر ایک بات، ماں کو منا دے بس تو آج، مجھ پر روزہ کر آسان، بھیج دے بخشش کا سامان۔ اللہ تو ہے مہربان، اماں جائے میری مان۔ اللہ یہ کہتا ہے، روزہ جو رکھتا ہے، میرے نبی کا پیارا وہ میرا پیارا ہوتا ہے۔ روزے دار کی ہے یہ شان، بنائے جسے اللہ مہمان۔ صبر، تقویٰ، احساس کے دام، جنت کی کنجی دے انعام۔ کھلیں گے جنت کے در و بام، پاؤں گی چابی روزے کے دام۔ بابا اماں کا تھام کے ہاتھ، لے جاؤں گی جنت میں۔ الحمدللہ، الحمدللہ، ساڑے پکوڑے گئے پکی۔ ساتھ۔ پیاری اماں میری سہیلی، مان لو نا بات میری، میں بھی رکھوں گی روزہ، ہاں، کر لو تیار سحری، میں بھی رکھوں گی روزہ، ہاں۔ ہاں جی دوستو، میں امید کرنا تساں ویڈیو بڑی پسند آئی ہوسی۔ تے جیہڑے نئے بھیناں بھرا اس چینل پر آئے، انہاں اگے ریکویسٹ ہے، چینل لازمی سبسکرائب کری کنے اور بیل آئیکن ہی پریس کری کنے جیہڑی، تاکہ نویں ویڈیو اپلوڈ میں کرساں، او تساں جلدی ملی جاسی۔ دعا ہے کہ اللہ تعالیٰ تساں شاد آباد رکھن، دنیا اور آخرت نیاں کامیابیاں دے۔ نیکسٹ ویڈیو ملاقات ہوسی۔ اللہ سوہنے نے حوالے۔ بائے۔